هلو اڙي ڳالهه ته ٻڌ ڪلهه مان توڏي گهر ڏي آيس در تنهنجو کڙڪايم پٽ ئي نڪري آيو پٽ ئي چيو ته ابو گهر آ چويس ڪانهي اها هاڻي سٺي ڳالهه ته ناهي نه تنهنجي سٺو ان ۾ اٿئي پٽ پئسا مون کي ڏئي وڃ اڙي ها اهو ته مان سمجهان ٿو منهنجي ڀلائي ته وئي پاڻي ۾ پئسا ته پاڻي ۾ نه وڃن نه مان چوان ٿو مان ڪنو ماڻهو آهيان مون کي ڪو ڀلو نه ڏس پئسا جاٿي دڳ تي ٽڪري کيسي مان پئسا ڪڍندو سانء موبائل کسيندو سانء لٽا ڪپڙا چوپل کسيندو سانء ڀلايون توهان سان ڪيون ذري شرم نه ٿو اچي توهان کي. هلو ڀاء. هلو ها آواز نه. هيڏي. ها. لائوڊ کڻي اچان. ڇو. انهي تي ڳالهايو. ڇو ڀاء توکي ڪهڙي تڪليف آ. گهر ڏي تنهنجو توهان جو هل اچي ٿو ڀلا شور ڪيو ٿا سلو نه ٿا ڳالهائي سگهو ٿورو. يار هن ڏي مان پئسا نه مان ڀلائي ڪر مان چوان ٿو پئسا ڏي. مائيڪ موبائل کي هتي لڳل آ هتي توهان جو منهن آ سلو ڳالهايو آواز ويندي انهي ڏي. ڪاوڙ آ نه ماڻهو ڪاوڙ ۾ ڪاوڙ آ ته ٻين جي ننڊون حرام ڪرو اتي. ابا ڪهڙي رات. ٻار کي مسي مسي سمهايو آ تان اچي شور ڪيو آ اٿي پيو آ وري روئي ٿو. روئي ٿو ته مان ته نه روئاريو آ نه. پاڙي ۾ آيا آهيو ڪجهه پاڙي جو خيال ڪبو آ ڪجهه احساس ڪبو آ ٻين جو به سلو ڳالهائبو آ. خيال آ پاڙي جو گهڻو مٿو نه آهي اڳي دماغ منهنجو آئوٽ مان چوان ٿو پئسا ڏئي وڃ مان کي. ٻڌو. مجبور هو ته ٻڌو ادا مٿو نه کاء پيار سان چوان ٿو تان سلو ڳالهايو پاڙي ۾ جي ڳالهه آ وري ائين نه مان کان ڪجهه ٿي وڃي. ها اڙي هرو ڀرو ڀڄي وڃ متان اهڙو ڪم ڪيان هڪ بار فوٽو ٿي باهه چڙهي هن قرضائي جي باهه تو مان نه ڪڍائين سٺو ٿي پئسا ڏئي وڃ. هي گهر اڃا توهان جو ٺهي ٿو ٺيڪ آ. ها ٺهي ٿو. هاڻي جنهن مهل ويهي وئين پوء اسان جو ڪيترو مٿو پيندين ڪيترو ذليل ڪندين گاڏي اچي ٿي توهان هتون رستو ٽڪي ڇڏيو آ پاڻي هلي ٿو اهو به مٿو نه ٿا ڪجو ڪهڙا ڪهڙا سور پاڙي ۾ اسان کي ڏيندا وي توهان. وڏا ڏس مانجو مٿو خراب نه ڪر اسان جيڪڏهن وائي ٺاهي ته سي نيڪر نه هيو جاء ٺهي نالي ٺاراهينداسي مٿو نه هڻ اجايو. ابا لائوڊ تي ڇو ڳالهائيندا آهيو توهان پيار سان ڳالهه سمجهه نه ٿي اچي توهان کي پيار سان چوان ٿو هٿ ٻٿ نه هٿ ٻٿ نه مان اهو ڪم ڪندو مان هتون هي نيڙي کي هي ڇڪي ٿورو هي ڪڍي ڇڏندو مان خبر نه آهي پيار سان جيڪو ڳالهاء ته معنی توهان کي پيار سمجهه ئي نٿو اچي ڪهڙي ٻولي سمجهندا آهيو سمجهي ويو بند ڪر فون هيڏي مان کي ڏي سمجهي اڙي توکي به شرم نٿو اچي هيڏو زور سان لوڙ سان هول سان ڳالهائي ٿو پوري پاڙي کي ذليل ڪيون بيٺو آ تان به شرم ڪيو بند ڪر فون. بس سمجهي ويم سمجهي ويم اٺ ادا اهو مان کي پنهنجا پئسا ڏي مهرباني ڏس سٺي ڳالهه ٿي پئسا ڏي ها ڀلو توسان ڪيو آ وڏو خطري وارو همراهه آيو ڀڄون ٿا ٽيم سان پئسا ڏي پٽ ها.